ڪاڪا آفيسر ڪو ڪم ته ناهي. لولا تون هيئن ڪر، تون وڃ گهر، صبح جو سويل منهنجي ڦٽڦٽي ڪاهي منهنجي سامهون اچي بيهارجان، مان شهر ويندس مون کي ڪم آ ٿورو. ٺيڪ آ ڪاڪا آفيسر. ان کان پهريان تون مجيري کي اوطاق تي موڪلجان، مان نٿو چاهيان ته وري مان هن چرين جي رخ چڙهان، شهر پهچڻ کان پهريان وري اهي چريا مون کي وڃي ڪنهن کڏي ۾ اڇلائين. آفيسر، بابا انهيء ۾ اسان جو ٽڪي جو ڏوهه به ڪونه اٿئي، پر هاڻي تون ڊليور هي ڪچو توکي هاڻي اسين ڇا ڪيون؟ باقي جيڪو اسان جو مجيري اٿئي نه مجيري، هوائي جهازن جو ڊليور اٿئي، هوائي جهازن جو ها. ته پوء تان ڪيو مجيري کي تيار، مان شهر مان موٽي اچان، پوء ڪيون ٿا اهو مقابلو. پوء تان سڀني کي خبر پئجي ويندي ته ڪير ڊليور پڪو آهي ۽ ڪير ڊليور ڪچو آهي. آفيسر، بابا اجازت هجي ته هڪڙي ڳالهه ڪيان جي دل ۾ نه ڪرين ته. نه نه تون ڳالهه ڪر ڳالهه ڪر. بابا ڳالهه هيء آهي ته تون آهين اسان سڀني جو مزمان انهي ڪري مجيري تنهنجي عزت ڪندو. باقي سائين جيڪڏهن مجيري ميدان ۾ لٿو نه تون هرگز ان سان مقابلو ڪونه ڪري سگهندين، ڪونه ڪري سگهندين. ها، اها منهنجي دعويٰ آهي. ڪاڪا آفيسر، اسان تنهنجي ڊليوري ڏسي ڇڏي آهي. بابو توکي مٿو مٿي تي ماريندو. ڏسجانء، بابي کي تون جڏهن ماريندين نه، چونديس مجيري ساڙي ڇڏي. جيڪڏهن اها ڳالهه آفيسر ته پوء بابا پنهنجا پير پختا ڪر. اسان سڀ گڏجي مجيريء کي مقابلي جي لاء تيار ٿا ڪيون. جيڪڏهن هن ڦٽڦٽيء جو مقابلو ٿيو نه بابا ڪوهان ڪوهان ماڻهو هتي ايندا. خبر اٿئي ڇو؟ هي نئون مقابلو آهي، نئون ڦٽڦٽيء جو. هميشه هتي اٺن ۽ گڏهن جو مقابلو ٿيندو آهي. مقابلو ڇا ٿيندو آهي بابا؟ ماڻهن جا ميڙ گڏ ٿيندا آهن، ميڙ. جيڪڏهن وڃي ٿي ماڻهن کي خبر پئي ته ڦٽ پٽي جو مقابلو آهي، پوء ته بابا هتي ميلو هوندو، ميلو. مان به اهو ٿو چاهيان ته هتي ميلو مچي ۽ هتون جي ماروئڙن جا ڏک سور درد ڪجهه گهٽ ٿين ۽ هتون جا سڀ غريب مسڪين انجواء ڪن. ڇا ڪن؟ انجواء. ڪاڪا آفيسر تون به الائي ڪهڙا ڪهڙا لفظ چوندو آهين. تنهنجي خط ۾ هڪ اهڙو لفظ لکيل هو. جو بابا ان کي هجين ڪري ڪري ٿڪجي پيو. نيٺ ان لفظ کي ڇڏي بابا اڳتي خط پڙهڻ شروع ڪيو ته اهو مئو لفظ وري ٻيهر اچي ويو. بابا خار منجهان بيزار ٿي مٿي تي هٿ هڻي چيو ته وري ساڳيو لفظ آيو آ، ساڳيو آ. مون چيو ته ماڻهو ڦٽ ڦٽي جو مقابلو ڏسي مزو وٺن. ها ڪاڪا آفيسر اها ڳالهه ڪر نه، مزو وٺندا. ۽ سالن تائين انهي مقابلي جون ڳالهيون هلنديون، اوطاقن ۾ بحث هلندا، ڪنهن کٽيو، ڪنهن هارايو، ماڻهو بحث ڪندا. اڙي تون ته ڪو صفا وائڙو آهين ٻيو هن هن ڇا؟ مجيري مقابلو کٽيندو، مجيري مقابلو کٽيندو. هوتو اهو به ڏسنداسين. رڳو مجيري ميدان تي لهي پوء خبر پوندي ته ڪير ٿو کٽي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.